یا اللہ، یا رحمان، یا رحیم، یا اللہ المدد، یا اللہ المدد، یا اللہ۔ اساں سارے تیری رضا واسطے اکٹھے ہیں، تیرے محبوب دی رضا واسطے اکٹھے ہیں۔ اے اللہ، تیرے محبوب دی اڄ اک سنت پوری کیتی ڳئی، اللہ قبول فرما۔ اے اللہ، میرا بڑا پیارا مٹھا قافلہ صادق آباد توں تشریف لے آیا۔ اے اللہ، انہاں دے ہر قدم، ہر ہر سال تے اپݨی شایان شان عطا فرما۔ ساݙے سراں دے تاج بلھا شاہ جی راستے چ کسے پریشانی چ مبتلا نے۔ اے میرے مالک و مولا، جتنے آج دے مہمان آئے، انہاں سب دے برابر انہاں دا ثواب۔ آمین۔ اے اللہ، انہاں دا سایہ ہمیشہ ساݙے سراں تے قائم رہے۔ آمین۔ اے اللہ، بڑی محبت دے نال تشریف لے آئے، آزمائش چ پے ڳئے نے۔ میرے مالک و مولا، انہاں دا آنا وی ساݙے سب دے برابر قبول فرما۔ آمین۔ رئیس صاحب تشریف لے آئے۔ اے اللہ، جتنے انہاں دی معیت تشریف لے آئے، عامر سانچی صاحب، حماد اللہ چشتی صاحب نوں اللہ شفائے کاملہ، آمین، نافعہ عطا فرمائے۔ بڑے ہی پیارے نے، الحمدللہ، بہت پیارے نے۔ انہاں نے ماشاءاللہ زمین وی مدرسے واسطے ݙتی ہے۔ انہاں واسطے خصوصی دعا فرماؤ کہ اللہ تعالیٰ انہاں نوں شفائے کاملہ عاجلہ نافعہ عطا فرمائے۔ آمین۔ ساݙے رئیس پٹھان صاحب نے ماشاءاللہ 5 کنال ماشاءاللہ زمین عطا فرمائی۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے، آباد رکھے۔ آمین۔ اور صادق آباد دے وچ جتنا دین دا کم، مشتاق صاحب نوں اللہ تبارک و تعالیٰ اولاد نرینہ عطا فرمائے۔ آمین۔ حافظ صاحب نوں، حافظ صاحب صاحب نوں اللہ تعالیٰ اولاد نرینہ عطا فرمائے۔ اے اللہ، جس نوں بیٹے چاہیدے، انہاں نوں بیٹے عطا فرما۔ تیرے کیڑھے خزانے چ کمی ہو جائے گی؟ اے اللہ، جنہاں نوں بیٹیاں، جنہاں نوں دوویں چاہیدے، دوویں عطا فرما۔ آمین۔ اے اللہ، نیک ازواج عطا فرما۔ آمین۔ تیرے محبوب دی سنت والی شادیاں عطا فرما۔ آمین۔ اے اللہ، تیری دین دی شریعت دی شادیاں عطا فرما۔ آمین۔ اے اللہ، ایسا ساݙے کول کم ہوئے ہی نہ جس توں توں ناراض ہو جائے۔ آمین۔ دنیا ناراض ہوندی ہو جائے، پر توں ناراض نہ ہو۔ آمین۔ میرے مالک و مولا، توں راضی ہو جا۔ آمین۔ کامیابی ہی کامیابی ہے۔ اے اللہ، جدوں اسی لوٹیے، سارے بخشے لوٹیے۔ آمین۔ اے اللہ، مغفور لوٹیے۔ اے اللہ، اس عقد نوں برکت والا بنا دے۔ اے اللہ، حاسدین دے حسد توں بچا، شریراں دے شر توں بچا۔ اے میرے مالک و مولا، اعلیٰ و ارفع فرما۔ اے اللہ، انہاں دی نسلاں چوں اولیاء نوں پیدا فرما۔ جو منگ سکے، او وی عطا فرما۔ جو نہ منگ سکے، ساݙے حق چ بہتر ہوئے۔ اے اللہ، بن منگے عطا فرما۔ اے اللہ، جس طرح ہجویری بابا جی، ہجویری مرکز انہاں دی مہمان نوازی کر رہے ہیں، اے میرے مالک و مولا، جنت وچ انہاں دی مہمان نوازی۔ آمین۔ اے اللہ، بڑی محبت کردے نے فیضان چشتیہ ہجویری بابا جی، انہاں دا ہجویر نگر قائم رہے۔ آمین۔ ہجویری مرکز قائم رہے۔ اللہم آمین۔ بابا جی دے نال محبتاں قائم رہن۔ آمین۔ اے اللہ، انہاں نوں عمر خیر عطا فرما۔ آمین۔ اے اللہ، خواجہ صاحب۔